قوة الا باللہ العلی العظیم۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن عسکری علیہ الصلوٰۃ والسلام۔ الہی آمین۔ صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا ومعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد وعجل فرج قائم آل محمد۔ تو بھکاری بنا قصر عمران کا اور نتیجے میں تجھ کو ولی مل گئے۔ زندگیاں ہوون، تہاݙیاں حیاتیاں ہوون، تہاݙے پتر جیون۔ چونکہ گھر ہے، اشتہاری ہوویے تے بھاویں مڈھوں نہ ہوویے، انہاں دے حکم نال پہنچ وینے ہیں۔ تے میرے اڳوں پچھوں منگسی ہن، اس منگسی مینوں آکھیا تے میں خوش ہویا۔ میرا دل بݨ ڳیا، ہݨ میں اڳاں لکھواواں ہی حبدار قریشی منگسی۔ ہک صلوات پڑھو بآواز بلند۔ اللہم صل علی۔ ناظم منبر دا قصور کوئی نہیں، پچھوں پریشان ہی انہوں اتنا کیتی کھلے۔ توجہ ہے جی؟ عرض کیتی ہے، کوئی ڳل ہور کیتی نہیں، مولا تہاݙی زندگی دراز فرماوے۔ بہت جلدی جلدی عرض کیتی ہے، تو بھکاری بنا قصر عمران کا اور نتیجے میں تجھ کو ولی مل گئے۔ اتھے بیٹھن محمد مصطفیٰ، بلکہ ان کیوں نہ آکھاں مجسمہ شرافت، مجسمہ طہارت، اللہ دا معصوم نبی۔ حسنین بھرا جلدی تشریف لایا، ہک صلوات پڑھو بآواز بلند۔ اللہم صل علی محمد۔ مولا تہاݙی زندگی دراز فرماوے۔ اللہ اکبر، ترکھا ترکھا۔ اللہ اکبر۔ یا رسول اللہ، یا رسول اللہ۔ یا علی۔ زندہ باد، زندہ باد۔ مردہ، مردہ باد۔ بے شمار، بے شمار۔ اللہم صل علی محمد۔ مہر لڳدی ہے پاکاں دی روح، جئیں پڑھنا ہوندا ہے، جئیں نہیں پڑھنا ہوندا، بانی دے وس چ ہی نہیں ہوندا، ذاکر دے وس چ نہیں۔ جئیں پڑھنا ہوندا ہے، اس ڳل تے ایگری ہو ڳئے کرو، اے پاکاں دی طرفوں مہر لڳدی ہے، اس بندے دی ڈیوٹی ہوندی ہے، اس پڑھنی۔ مجسمہ شرافت، مجسمہ طہارت، اللہ دا معصوم نبی ہک مقام تے بیٹھن، نال بیٹھے سلیمان فارسی، تھوڑی جی دور مولا علی بیٹھے۔ کیسا وقت ہوسی؟ مولا علی دور بیٹھے ہن تے کھجوراں تناول فرمیندے بیٹھے۔ او دو ہستیاں آپس وچ ڳلاں باتاں کردے، تبادلہ خیالات، سلیمان اپݨے علم وچ اضافہ پیا کردے۔ مولا علی ہک کھجور تناول فرمائی، ڳٹھلی ڳکڑ انج نشانہ پکا کے انج کر کے سٹی تے سلیمان نوں ایتھے لڳی۔ جیڑھے چپ بیٹھے ہو، تہاݙی چپ دی قسم ہے۔ او ڳکڑ جھولی اچ آ پئی۔ سلیمان ڳکڑ ہی ݙٹھی، انج کر کے ݙٹھا تاں امیر کائنات مسکرا پئے۔ سلیمان آہدے، مولا مسکراندے کیوں؟ سرکار نے فرمایا، توں گھبرا ڳئے ہیں؟ آہدے، مولا گھبرایا نہیں ہاں، اے تساں ڄاݨ کے سٹی ہے یا آپے آئی؟ مولا فرمایا، وجہ؟ آہدا، آپے آئی ہے تاں آ ڳئی۔ یاد رکھیا ہے، امام مذاق کسے نال کردا نہیں، امام دلاں دے راز ڄاݨدا ہے۔ جیڑھی ڳل ایتھے آئی نا سلیمان دے، او ایتھے آ ڳئی۔ امام مذاق نہیں کیتا۔ بس مولا پچھیا، گھبرا ڳئے؟ آہدا، مولا نہیں، گھبرایا تاں نہیں، آپے آئی ہے تاں آ ڳئی۔ جے ڄاݨ کے سٹی نے تاں میری چٹی داڑھی ہے۔ یعنی سلیمان دا مقصد آئی، میں وݙا ہاں، میری سفید ریش ہے۔ امیر کائنات نے، بلکہ ان کیوں نہ آکھاں، ابو تراب نے تراب چھوڑی، خراماں خراماں ٹردے ہوئے سلیمان دے قریب آ کے سڄا موڈھا ہلا کے آہدن، میرے پاسے ویکھ، توں میرے نالوں وݙا ہیں؟ کیا بات ہے، تہاݙی زندگی ہووے، تہاݙی حیات، حیدری! زندگی ہووے، زندگی ہووے، جلدی نعرے، جلدی، حیدری! توں میرے نالوں وݙا ہیں؟ سلیمان ویکھ کے تے تہاݙی عزت وݙی، تہاݙا مرتبہ وݙا، تہاݙا مقام بلند، لیکن ظاہری پوزیشن the ہی ہے۔ میری چٹی داڑھی ہے۔ سرکار نے فرمایا، سلیمان وݙا جو ہوئیں، اجازت ہے، تیرے کولوں ٻہہ سڳنا؟ آہدا، مولا لکھاں دفعہ ٻولو، میری عزت چ اضافہ ہوسی۔ سرکار نے فرمایا، وݙا جو ہوئیں، تیرے نال کئی ڳلاں کر سڳنا؟ آہدا، مولا میرے علم چ اضافہ ہوسی۔ سرکار نے فرمایا، وݙا جو ہوئیں، کوئی گزرے ویلے دی ڳل سݨا۔ تیرے ٻدھے ہتھاں دی قسم۔ مولا فرمایا، کوئی گزرے ویلے دی ڳل سݨا۔ سلیمان جݙاں اے ڳل پیا سݨیندے، تاریخ دے وچ نہ ہووے میں مجرم، کم از کم سلیمان دی کم توں کم زندگی اس ویلے 350 سال ہے۔ لکھݨ آلیاں 950 سال ہی لکھی نے۔ چپ کر ڳئے۔ سلیمان ڳل شروع کیتی، مولا اونج تاں ٻہوں پراݨیاں ہن، ہک ٻہوں پراݨی ہے جیڑھی بھلدی نہیں۔ مولا فرمایا، میں چاہنا کوئی پراݨی سݨا۔ توجہ بھائی، میں چاہنا کوئی پراݨی سݨا۔ سلیمان آہدے، مولا فارس دا وسدا ہم۔ مولا فرمایا، اچھا۔ مولا لکڑی کٹݨ واسطے کلہاڑی چائی، رسی چائی، فارس اچوں ٻاہر نکلیاں، جنگل اچ آیاں، لکڑی کٹیندا پیاں، دل اچ خیال آیا، نہانداں۔ گرمی اچ نال تالاب ہووے، بندے نہا پمدے۔ سلیمان آہدے، مولا میں کپڑے اتارے، تالاب اچ دھرک ݙتا، نہاندا پیاں، دل اچ خیال آیا، ساری زندگی نہاوݨا تاں نہیں، کوئی ہور کم ہی کرݨا ہی۔ مولا فرمایا، پھر کیا ہویا؟ مولا تہاݙی عزت دی قسم، میں ٻاہر آیاں، ہک پیر میرا خشکی تے ہے، ہک میرا پاݨی اچ ہے، جتھے میں کپڑے رکھے ہن، اتھے حیوان جنگل شیر کھڑا ہے۔ مولا فرمایا، سلیمان پھر کیا ہویا؟ مولا تہاݙی عزت دی قسم ہے، پریشان ہو ڳیاں۔ بھاویں پاݨی اچ کھلام، پسینہ ہی آ ڳیا، بدن ہی کمبݨ لڳ ڳیا، ایدے ٹائم ٹیبل the پتہ نہیں، حیوان جنگل ہے، گھنٹہ کھلوندا ہے، 2 گھنٹے کھلوندا ہے، دیہاڑی کھلوندا ہے، ہفتہ کھلوندا ہے۔ مولا فرمایا، پھر؟ مولا تہاݙی عزت دی قسم ہے، مصیبت دے وچ ساݙے بزرگاں دے ہی بزرگ، ساݙے بزرگاں دے ہی بزرگ ہک ورد پڑھدے ہن۔ او میری زبان تے جاری ہویا۔ مولا فرمایا، کیڑھا ورد؟ مولا میری زبان تے جاری ہویا، یا فارس الحجیٰ ادرکنی فی سبیل اللہ۔ مولا للہ والا لفظ ختم نہ ہویا، مشرق والے پاسوں ہک گھوڑے سوار گھوڑا دوڑائیندا ہے، دوڑائیندا ہے، دوڑائیندا ہے، حیوان جنگل شیر دے قریب آ کے سڄا ہتھ اوہدی پشت تے پھیر کے آہدے، حیا نہیں آندا، اپݨیاں دی سنڄاݨ کریندی ہے۔ حیدری۔ بس میرا موضوع مک ڳیا، قصیدہ شروع ہو ڳیا، پریشان مگسیوں ہووݨا نہیں۔ چپ چا کرو تاں تہانوں جبرائیل ہی نہیں بلا سکدا، ٻول پوو تاں تہانوں اللہ ہی چپ نہیں کرا سکدا۔ ذکر اچ تساں انج ٻولیندے ہو۔ توجہ ہے جی؟ سلیمان آہدا، تہاݙی عزت دی قسم ہے، جݙاں او آیا شیر بھڄ ڳیا۔ مولا فرمایا، پھر؟ مولا میں ٻاہر آیا، کپڑے زیب تن کیتے، اس جوان دے قریب آیا جئیں میری جان بچائی ہے۔ اس دے اڳوں ہتھ جوڑے، اوہدے چہرے تے ہائی نقاب۔ میں آکھیا، زیارت کرا۔ اس آکھیا، اے راز ہے، حوصلہ کر، کدی عیاں ہو ویسی۔ مولا فرمایا، پھر کیا ہویا؟ مولا، میں ہتھ جوڑ کے عرض کیتی، گھر ہے نہیں، جنگل ہے، توں میرے اتے کیتا ہے احسان، احسان دا بدلہ ہوندا ہے احسان، تھوڑی دیر اتھائیں رکنا ہے۔ مولا کوئی ایݙا عظیم انسان ہائی، رک ڳیا۔ میں سڄے پاسے دید کیتی، گلاب دے پھل کھلے ہن، میں توڑ کے ہک پیارا جیہا گلدستہ بݨایا۔ گلدستہ بݨا کے میں اس جوان نوں ݙتا انعام وچ، جس میری جان بچائی ہائی۔ مولا فرمایا، پھر؟ مولا او گلدستہ لے کے جوان چلا ڳیا۔ سلیمان ڳل ختم کیتی، مولا علی نے سڄی آستین چوں او گلدستہ کڈھ کے فرمایا، غور نال ویکھ، پھل مرجھا تاں نہیں ڳیا؟ حیدری! زندگیاں ہوون جی، زندگیاں ہوون۔ حیدری! غور نال ویکھ، پھل مرجھا تے نہیں ڳئے؟ قدماں تے ڈھے پیا دا، مولا اے تاں میں او تالاب دی مݨ تے اس جوان نوں ݙتے ہن جئیں میری جان بچائی ہائی، تہاݙے کولوں ڳئے؟ سرکار نے فرمایا، وݙا جو ہویا۔ آہدا، مولا ݙساؤ، تہاݙے کولوں کیویں آن؟ سلیمان آہدے، اس دی ذات دی قسم ہے جس دے قبضہ قدرت وچ میری جان ہے، نہ کوئی پھلاں دی بݨاوٹ وچ فرق آئی، نہ کوئی پھلاں دی خوشبو وچ فرق۔ مولا تہاݙے کولوں کیویں آئن؟ سرکار نے فرمایا، سلیمان تینوں کیا ݙساواں، گھوڑے تے آوݨ والا ہی میں علی ہم، شیر نوں بھڄاوݨ والا ہی میں علی ہم، گلدستہ لوݨ والا ہی میں۔ کیا بات۔ زندگی ہوئی، ماں پیو دے نصیب ہووے۔ حسنین، میری نوکری مکمل ہو ڳئی۔ ذاکر ہن تیرے کول ڈھڳ سارے، جلدی جلدی ہک قصیدہ سݨا۔ ڳل مکی تاں کائی۔ ہک صلوات پڑھو بآواز بلند۔ چلو، بھاویں 10 آکھسو پڑھساں۔ تساں آکھی ونڄے آ تے میں پڑھی ویساں، اینوں ݙکیا۔ ہک صلوات پڑھو بآواز بلند۔ توجہ بھائی۔ مولا تہاݙے کولوں کیویں آئن؟ سرکار نے فرمایا، شیر نوں بھڄاوݨ والا میں علی ہاں۔ سلیمان یاد رکھ، تو بھکاری بنا قصر عمران کا اور نتیجے میں تجھ کو ولی مل گئے۔ تو بھکاری بنا قصر عمران کا، اور نتیجے میں تجھ کو ولی مل گئے۔ تیری قسمت تھی یا بخشش سیدا، تجھ کو ایک گھر سے 12 علی مل گئے۔ نال علی دے لڑݨا چھڈ ݙے، لڑݨا چھڈ ݙے، نال علی دے لڑݨا چھڈ ݙے، لڑݨا چھڈ ݙے، نال علی دے لڑݨا چھڈ ݙے، لڑݨا چھڈ ݙے، نال علی دے لڑݨا چھڈ ݙے۔ ݙو ݙینہہ کوئی پروگرام نہ ہئی، سوزی گھل ٻیٹھا ہم۔ نال علی دے لڑݨا چھڈ ݙے۔ او میݙے مگسی عزادار، ٻاہروں آئے ہوئے ٻلیندے پئن تے مگسی ٻلیندے پئن۔ عبادت ہن پنج لفظ۔ کتنے؟ پنج۔ عین، بے، الف، دال، تے۔ بݨدی ہے عبادت۔ پنجاں لفظاں نال بݨدی ہے عبادت۔ اگر ہک نقطہ وچوں کڈھ لوو نا، پچھاں چار لفظ بچدے۔ عین، الف، دال، تے۔ اے بݨدی ہے عادت۔ بے نال بݨدی ہے عبادت۔ انہاں لفظ نال بݨدی ہے عادت۔ جوڑ کر کے ویکھ لو، جیڑھے جوڑ والے سکول وچ پڑھے ہو۔ جھوٹ ٻولاں تاں مجرم، میݙے پاسے ویکھ۔ بے والا نقطہ کڈھ لے، پچھاں بچدی ہے عادت۔ قرآن دی قسم ہے، بے والا نقطہ ہے علی۔ اگر علی عبادت چوں نکل ونڄے، وت عبادت عبادت نہیں، عادت۔ نال علی دے لڑݨا چھڈ ݙے۔ اور تہاݙیاں زندگیاں ہوون۔ نال علی دے لڑݨا چھڈ ݙے۔ بھائی، سچی ڳل ہے نا؟ ہکو نقطہ کڈھ لے، نقطہ تاں مولا علی ہے۔ چھڈ ݙے، لڑݨا چھڈ ݙے۔ چلو، علی نال لڑݨا نہیں چھڑیندا تاں ہک کم کر۔ لڑݨا چھڈ ݙے، لڑݨا چھڈ ݙے۔ یا بسم اللہ پڑھݨا چھڈ ݙے۔ حیدری۔ قرآن دی قسم ہے، میں کل اکاڑے پڑھیا ہے، منبر تے کھڑا جیڑھا اتھوں جھوٹ ٻولدا، لعنتی ابن لعنتی۔ میں صدقے ونڄاں۔ اس 5 لکھ دا مولا تینوں پنج، اس 500 دا تینوں مولا 5 لکھ ݙے۔ سارے ٻولو بھائی۔ حیدری۔ جیڑھے ویہدے ٻیٹھے ہو، مینوں معلوم ہوندا پیا صبح دا ݙے ݙے کے تھکے ٻیٹھے ہو۔ تہاݙیاں حیاتیاں ہوون، مولا تہانوں وسیع رزق عطا فرماوے نال علی دے۔ کل میں پڑھے اکاڑے مصطفیٰ آباد، بڑا وݙا سید آہی طیب شاہ، میݙے نال کھاݨا کھاندا رہیا۔ اس آکھیا، قریشی صاحب پہلی دفعہ آئے ہو، اتھے مجمع نہیں ٻولیندا، گھبراوݨا نہیں۔ میں آکھیا، میری پریکٹس ہی نہ ٻولݨ والیاں چ ہے۔ تہاݙیاں زندگیاں ہوون، تہاݙیاں حیاتیاں ہوون۔ میں آکھیا، کسی منگسیاں توں زیادہ ڈھیٹھ مجمع کوئی نہ ہوسی۔ میں آکھیا، ہک کوڑے والا شہر ہے، کوڑے والا اتھے پویوں چپ ہن، لیکن اس مسکین دے اڳوں ٻولیندن۔ میں کل اتھے پڑھیا، میں ٹھڈے پڑھیا تے او ٻولن۔ میں آکھیا، او تاں ٻولے نہ ہو سکے، کوئی پڑھے تاں ٻولے۔ تہاݙیاں زندگیاں ہوون، حیاتیاں ہوون، حیدری۔ نال علی دے لڑݨا چھڈ ݙے۔ یا بسم اللہ حق ہے۔ بے دا نقطہ کناں چھوڑ ݙتی آئی، چھوڑو۔ یا بسم اللہ پڑھݨا چھڈ ݙے۔ چلو، جے بسم اللہ ہی نہیں چھڑیندا، علی نال لڑݨا ہی نہیں چھڑیندا، تاں ہک ہور کم چا کر، اساں تیرے اتے راضی آئے۔ اس آکھیا، کیڑھا کم کراں؟ اس دے مخاطب ہو کے میں آکھیا ہے، کعبہ وی تے اندروں علی ہے، کعبہ وی تے اندروں علی ہے، ملا سجدہ کرݨا چھڈ ݙے۔ حیدر، حیدر۔ شالا نظر نہ لڳے۔ مولا زندگی دراز، شالا نظر نہ لڳنے۔ شالا ذکر اچ انجے ٻولیندے رہو۔ کیا؟ کیا بات ہے، مولا زندگی دراز کرے، مولا رزق اچ اضافہ فرماوے۔ بوݨیاں حسنین دیاں چنڳیاں ہوندیاں ہن، منگسیوں کوڑی نہ ونڄے۔ تہاݙیاں حیاتیاں، جیڑھے رزق ݙیندے پن نیاز، مولا انہاں نوں ٻہوں ݙیوے، جیڑھے نہیں پئے ݙے سڳدے انہاں توں ڈھیر ݙیوے۔ اس ڳالھ تے نہ پکے ہو کہ اگر نہ ݙیوے تاں ڈھیر ݙیسی۔ ہووے تاں ݙیو، نہ ہووے تاں نہ ݙیو۔ مولا تہاݙی زندگی دراز فرماوے۔ کعبہ وی تے اندروں علی ہے۔ ملا سجدہ کرݨا چھوڑ۔ اے کم چک، چلو، اے کم ہی نہیں او کریندا، تاں ہک ہور کر، ساݙی طرفوں تینوں چھوٹ ہے، اے کم توں کر لے، اساں تیرے مذہب تے آ ویسائیں۔ او کیڑھا کم ہے؟ میرے پاسے ویکھݨا، نیاز حسین، میرے پاسے ویکھݨا ہے، کعبہ وی تے اندروں علی ہے۔ ملا سجدہ کرݨا چھڈ ݙے۔ چلو، اے کم نہیں او کریندا، تاں آئے چا کریں تاں اساں تیرے مذہب تے آ ویسائیں۔ او کم کیڑھا ہے؟ کیویں بھائی؟ قبر دے وچ وی حیدر آندے، قبر دے وچ وی حیدر آندے، پیو دا ہے تاں مرݨا چھڈ ݙے۔ بسم اللہ، اے او میں ٹھر ونڄاں۔ مجلس پڑھدا پیام، کمال ہی ہے۔ قصیدہ جو میں پڑھیا نا، تو آ کے بانی 12000 منبر تے رکھیا۔ میں سوزیاں تے ݙٹھا۔ میں کہا، مینوں شک پوندا نے، میری نیاز ہی نے۔ اس آکھیا، 5000 وچ نیاز ہے، باقی بھئی نیاز۔ زندگیاں ہوون۔ چلو، مصرع پڑھاں چا۔ قصیدہ کیا میں کوئی نہیں پڑھݨا۔ ذاکراں دا پچھوں ڈھک لڳ ڳئی آئی۔ اینوں مقرر کراں؟ ہک نعرہ ہی مقرر ہووے۔ زندگیاں ہوون۔ حیدری۔ تہاݙیاں زندگیاں ہوون۔ ایہو کم چا کریں تاں ساریاں نوں لائے کہ میں تیرے مذہب تے آ ویساں۔ کیڑھا کم؟ کیویں بھائی؟ قبر دے وچ وی حیدر آندے، قبر دے وچ وی حیدر آندے، پیو دا ہے تاں مرݨا چھڈ ݙے۔ مہربانی۔ مادی بھرا مہربانی۔ سارے ٻولو حیدری۔ سمجھو ماحول مڑ جاڳ ڳیا۔ اللہ دے ناں تے ایاں جاڳے رہویا ہے۔ اساں لمبڑ کرائے تے کدے چپ نہ کرو۔ اللہ واسطے میرے نال رہویا ہے، مجبور تاں کریندے پئے ہو۔ اڳاں میں ٹردا پیاں، تحسین کیا بات ہے تیری۔ تیری زندگی ہووے، مینوں پتہ ہے توں نعرہ مراوݨا کوئی نہیں۔ تے ہس کے مینوں وکھاوݨا ہی، مصرع سݨاوݨا چاہنا نیاز حسین، اگر اے کم ہی نہیں کردا، قبر ہی تیرے وس چ ہو جاوے، ہو تاں سڳدی نہیں، لیکن توں کر لویں، لیکن ہک ہور کم چا کریں۔ بسم اللہ، بسم اللہ۔ مولا زندگی دراز فرماوی، میرے پاسے ویکھݨا، ہک ہور کم کر۔ او کم کیڑھا ہے نیاز حسین؟ میرے پاسے ویکھݨا، کیویں بھائی؟ نام علی دا ختم قرآن ہے، نام علی دا ختم قرآن ہے، یا قرآن نوں پڑھݨا چھڈ ݙے۔ بسم اللہ۔ دیکھ لائے زندگی۔ سارے ٻولو۔ حسنین بھرا راضی رہویں۔ اے میں مصرعے ودھائی وینا اڳاں۔ مولا تہاݙی زندگی دراز۔ چلو، اے کم ہی نہیں کریندا، تیریاں مجبوریاں جو مسلمان ہے۔ مسلمان ہے، تیریاں مجبوریاں ہن، تاں ہک ہور کم چا کر۔ اساں تیرے اتے راضی آئے، او کم کر جے علی نال لڑنا ہی تاں، او کم کریں تاں بے شک لڑ ودا۔ کیڑھا کم؟ کیویں بھائی؟ ہے مٹھی دا مالک حیدر، ہے مٹھی دا مالک حیدر، اس دھرتی تے ٹرݨا چھڈ ݙے۔ جݙاں ڈھلے ہوئے بخت اچ ملݨ آئی۔ میں صدقے ونڄاں۔ مصائب دے ݙینہہ ہن۔ کیا آکھے؟ جݙاں ڈھلے ہوئے بخت اچ، کدی سوچیے ہی نے بھیݨاں دا بخت کیا ہوندا ہے تے ڈھلدا کدے؟ پنج بھیݨاں ہوون تے دعا منگدیاں، اللہ سانوں پردیاں دا نگران ݙے۔ اے ساݙے گھر دی ڳل ہے۔ میں متولی پیاں، میں جھاڑو بردار پیاں ہک امام بارگاہ دا، آٹھے آلے دا۔ میں ہک دیہاڑ امام بارگاہ جمعرات نوں ڳیا، چار بچیاں رو رہیاں علم دے تلے۔ قرآن دی قسم، جداں انہاں دی میرے اتے دید پئی نا، جیویں ویکھ کے آہدین، چاچو توں ذاکر ہیں، ساݙے واسطے دعا منگ۔ میں کیڑھی چیز ہے؟ اس آکھیا، اساں چار بھیݨاں ہیں، ساݙا بھرا کوئی نہیں۔ دعا منگ، اللہ ساݙے پردیاں دا نگران سانوں ݙیوے۔ کائنات اچ نہ اوہو جئی بھیݨ ہووݨی ہے، نہ اوہو جیہا بھرا ہووݨا ہے۔ قرآن دی قسم، مصلے تے ٻہہ کے دعا منگدی ہئی، اللہ، جے تائیں میرا عباس جیوے، او تائیں میرے ساہ رکھیں، جݙاں میرا عباس ٹر ونڄے، میری زندگی مکا چھوڑیں۔ او میں صدقے ونڄاں۔ جݙاں ڈھلے ہوئے بخت اچ ملݨ آئی، مظلوم دی بھیݨ بھرا کوں، او ݙٹھا ہر مقتول نے، اوکھا لانڈا وچ بن دے عون دی۔ قرآن دی قسم ہے، ڳل اڳلی اوکھی ہے۔ ݙٹھا ہر مقتول نے، اٹھ توں لانڈا وچ بن دے عون دی۔ پتہ تاں تہانوں ہے جیویں لتھی آئی۔ پیادہ ݙتی ہکل عباس نے، او اکبر کوں، میں چپ ہاں شرم حیا توں، او توڑے توں تاں پچھ انج کیوں لتھی اے اڄ پالݨ والی۔ میں صدقے ونڄاں۔ آ تہاݙیاں دھیاں دے پردے ہو، نوکر ہاں، نوکر ہاں۔ نوکر ہاں، نوکر ہاں، میں تے تھکدا پیاں۔ ساݙا کہیں غم وچ نہ رہو۔ غازی آہدا پیا، اکبر آ، توڑے توں تاں پچھ انج کیوں لتھی اے اڄ پالݨ والی۔ قرآن دی قسم، کنہاں بندیاں ہائے کیتی، کنہاں نہیں کیتی۔ جی، میں صدقے ونڄاں۔ غازی آہدا، اکبر آ، توڑے توں تاں پچھ انج کیوں لتھی اے اڄ پالݨ والی۔ ہر مقام تے غازی عباس پچھدا رہیا ہے۔ سر بلند کیتے نے۔ ہک عباس دا سر ہے جیڑھا سانگ تے بلند نہیں ہوندا، زمین تے جھݨ پوندا ہے۔ کمینے پہلی سطر جناب سجاد دی کنڈ تے لکھی کربلا اچ۔ سجاد آہدا ہے، کیوں مریندا ہے؟ قرآن دی قسم ہے، ہتھ چھٹے ہوئے ہوون نا تے کوئی مارے تاں بندہ دفاع کر لیندا ہے۔ اے کمینے سیداں دے ہتھ بنھ کے مریندے رہے۔ میں صدقے ونڄاں۔ سید آہدا ہے، کیوں مریندا ہے؟ میرے چھڑاوݨ والا کوئی نہیں۔ اے کمینہ ویکھ کے آہدا ہے، تیرا چاچا سوار نہیں ہوندا۔ جناب سجاد ٹردے ہوئے ماں دی محمل دے تلے آ کے آہدا ہے، اماں، چاچا سوار نہیں ہوندا۔ اس ویلے میری سیݨ ویکھ کے آہدی، عباس کیوں نہیں سوار ہوندا؟ غازی دے کپے ہوئے ڳل اچ آواز ہے، کیویں سوار ہوواں، تیرے سر تے چادر کوئی۔ میں صدقے۔ اس ویلے میری سیݨ رو کے آہدی ہے، تکلیف نہ کر، میں راضی ہاں۔ بھیݨیں دا قدر شناس ہے۔ بی بی آہدی ہے، میکوں پک ہے ساݙیاں پردیاں دا تیکوں ہر ویلے احساس۔ بی بی آہدی ہے، میکوں فکر نہیں او اس چادر دا، ہک ڳالھوں جگر اداس ہے۔ بی بی آہدی ہے، اڄ ترائے واری میتھوں شمر نے پچھیا ہے، تیرا کن ڳیا ویرا؟ ہائے ہائے۔ میرا پا۔ جݙاں بی بی اے ڳالھ کیتی ہے تے عباس سݨی ہے، غازی ویکھ کے آہدا ہے، توں لوح محفوظ دی ملکہ ہیں، موت اڄ تیݙے تقدیر ہے۔ او توڑے ہک واری بن بازواں دے میری کر زندہ تسا۔ بی بی آہدی ہے، جی کے کے کرنا ای؟ جی کے کے کرنا ای؟ غازی آہدا، میں جنگ نہیں لڑدا، وہ بعد مرݨ دے، میری ماں دا ضامن کھیر اے، او میں پچھݨا ہے کیڑھے جرم دے وچ تیکوں پائے ہن شمر۔ تہاݙیاں دھیاں دے پردے ہوون، انشاءاللہ کہیں غم وچ نہ رہو۔ 2 منٹ میرے پاسے ویکھ، اتنا روسیں جتنا پنی بیٹھا ہے۔ پہلی پیشی 12 محرم نوں علی دیاں دھیاں دی زیاد دے دربار وچ۔ میں پڑھ چھوڑیا ہے، توں سݨ چھوڑیا ہے۔ انہاں دی پہلی پیشی جیڑھیاں حجرے توں ٻاہر کݙاں آئیاں نہ۔ قرآن دی قسم ہے، کمینہ تخت تے بیٹھا ہے، آہدا اڄ کوئی شیعہ ہووے ہا، میں اس نوں وکھاواں، میں جت ڳیاں، انہاں دی ہار اپݨی جیت۔ ہک کمینہ اٹھا ہے، ویکھ کے آہدا، او کمینہ، لکھاں تے بھاری شیعہ تیرے زندان وچ مختار قید ہے۔ مختار نوں منگا، انہاں دی ذلت وکھا۔ اس کمینے 50 سپاہی ننگیاں تلواراں ݙے کے گھلیا، زندان اچوں علی دا شیر ٻاہر آئے۔ 50 سپاہی ننگیاں تلواراں لائے کے سر تے آ رہے ہن، درمیان اچ علی دا شیر زنجیراں جکڑے ہوئے۔ قرآن دی قسم ہے، تساں چپ کر ڳئے ہو۔ کوفے دے دربار دے دروازے تے مختار آیا، جیویں ماں دی کنڈ تے متھا رکھی کھڑی ہئی۔ بی بی آہدی، اماں دعا منگ، زمین پھٹ ونڄے، میں مر ونڄاں۔ میں صدقے، جیڑھے دھیاں دے پیو بیٹھے ہو۔ فضہ آہدی ہے، کربلا اچ پتر موئے نی، دعا نیوں منگی، بھرا موئے نی، موت دی دعا نیوں منگی، بازار اچ پتھر جھلے نی، موت دی دعا نیوں منگی۔ ہݨ کیڑھی مجبوری بݨ ڳئی ہے، ایݙا ݙکھ آ ڳیا ہے، موت دی دعا منگنی۔ بی بی آہدی ہے، کربلا ڄاݨݨ والا کوئی نہ، سامݨے ویکھ بھرا مختار ہی آ ڳیا ہے، میرے سر تے چادر ہی کوئی۔ میں صدقے ونڄاں۔ مختار تخت دے سامݨے آ کھڑا ہے، کمینہ آہدا، مینوں مبارک ݙے۔ مختار آہدا ہے، او کمینہ، میں اݙدی ہوا زندان اچ سݨی ہے، میرا حسین بادشاہ کربلا آئے ہوئے۔ انہیں سپاہیاں نال مینوں کربلا بھیج، میں بادشاہ دی زیارت کر کے وت واپس ولساں، تینوں مبارک ݙیساں۔ اے کمینہ ویکھ کے آہدا ہے، کربلا ونڄݨا ای یا حسین نوں ملݨا ای؟ مختار آہدا ہے، مقصد زیارت ہے۔ کمینہ آہدا ہے، وت دربار اچ ملینداں۔ مدت دے پریشان، وال ہٹا کے ݙٹھس، ہر کرسی تے دید کیتی اس تاں لوگ شراب بیٹھے پیندے آئے۔ ویکھ کے آہدا ہے، کمینہ، قیدیاں نال مذاق نہیں کریندا، اس نجس ماحول اچ میرا حسین نہیں آ۔ میں صدقے ونڄاں، ہائے کر چھوڑے۔ نوکراں، نوکراں۔ مختار آہدا، ایہو جہے ماحول اچ میرا حسین نہیں آ سڳدا۔ کمینہ طعنہ مار کے آہدا، اڄ کرسیاں تے نہ ویکھ، تخت دی تلویں پوڑی تے ویکھ۔ قرآن دی قسم ہے، مختار دی دید پئی ہے، ہک کٹے ہویا سر ہے، جیندی سڄے دیاں زلفاں کھٻے ہن، کھٻے دیاں سڄے ہن۔ مختار جھکدا جھکدا سر تے جھک ڳیا، بوسہ ݙے کے آہدا ہے، او راہِ خدا اچ مریوݨ آلیا، ݙسا توں کوݨ ہے؟ کپے ڳل اچ آواز آئی ہے، مختار سنڄاݨ، میں اکبر دا بابا۔ مختار نوں جوش آئے، نعرہ تکبیر بلند کیتا، کڑیاں پرے ونڄ پئیاں، ہک کمینے توں تلوار کھسی اس۔ حملے دا ارادہ کیتا، یا کنڈ تے دو کڑیاں آلے ہتھ آئن، آواز آئی ہے، چاچا جنگ نہ کریں، میری بھیݨ ݙر ڳئی ہے۔ آہدا، چاچا جنگ نہ کریں، میریاں پھپھیاں ݙر ڳئیاں۔ پچھاں مڑ کے آہدا، دشمن دے دربار اچ مینوں چاچا سݙݨ آلا کوݨ ہے؟ آہدا، ویکھ میں سجاد ہاں۔ میں صدقے ونڄاں۔ ہݨ پیا ویکھ کے آہدا، تیری تاں داڑھی سیاہ ہئی، توں تاں 22 سالاں دا جوان۔ اور رو کے آہدا ہے، میری اکبر کمر تروڑ ڳیا ہے، میرا تھی ڳیا چمن تباہ ہے۔ او میرے پیو مظلوم دی لاش اتے رہی ہے بھڄدی نجس۔ مختار آہدا، ݙٹھی ماں ٹردی بدمعاشاں وچ، ڳئی اے داڑھی رنگ بدلائے۔